نظر آباد کہن ءِ آپ اتکا تو جان ششتا ہو؟ ہم ششتا ہو۔ گنوک بوتا؟ ہاں، سک پر بوتا۔ ما دور کو کہن ءِ توکا ما آپ بگولا ما۔ ہاں، سک پر تو۔ رگو چیش گئے تو؟ ما کہن ءَ ہما آپ نام کر گئے تھا، نظر آباد تھا۔ ہاں، چا آپ اتکا ماشتا۔ نظر آباد کہن ءِ آپ اتکا؟ اتکا ہاں۔ ہاں، شر۔ شر تو آپ یلہ کا تو برو زینب لوگا۔ ہاں۔ بگو اما گدا بدے گو تیار ہیں۔ ہاں؟ ہاں، برو۔ برو اما۔ ہاں، برو۔ شر کو برو۔ دیکھ جگہ نہ رو بلا۔ شر برو زینب لوگا گدا بیا۔ شر برو۔ عمران، ہاں۔ تئی ما مرچی اشرا نیتکا صبح سرا۔ تمپا شتو منی مات۔ تمپا شتو؟ آؤ۔ ہاں، شر۔ اماں۔ ہاں۔ زرد مری بازار چیزی گری وری۔ من کلا گون نیست، درو جنا جو، جنا جو۔ تو کچھ من کلا گون نہیں، من زرد لوٹی تو کچھ من کلا گون نہیں۔ درو جنا یلنگی، جنا یلنگی، من زر بدم، زر کلا گون نیست منا۔ گڑا بدے اماں زر، من چیز گری وری۔ چیز رو تو؟ اماں گو چیز گری۔ تو انو سبار کپت نکو؟ بلی سبار کپت کو تو زر چیز نہ گرا نہ ورا۔ تو نمون مر کشت وی کبزو۔ اے درستے اماں منی گی گڑا۔ اے نا درست دئی گی، دئی گی بزو۔ 5 کلو شیری بیار گو شر رے۔ 5 شیری؟ او۔ دئی گی منی؟ دئی گی تئی او۔ اچھا گار نہ کرے بل بیا با جلدی۔ آدگہ زر پتہ بیاریں گو۔ آ پتہ بیار گو۔ اے دکان والا 5 والا شیری پتے۔ 10 کلدار من پودنی پتے وڑی۔ بس شیری دے۔ 10 کلدار پودنی وڑی پتے۔ آدگہ زر پتے۔ بزو 40، بلے گار نہ کنے آؤ۔ 40؟ آؤ بزو۔ من اماں توار کی، اماں۔ اماں پیش چی کنگا؟ اماں ایشی من چی کنگا؟ یا، بنا، بنا۔ چی، یا۔ اماں۔ اللہ، زر رسوا کتگا۔ زر اماں صاف کنی بلی۔ یا۔ تو چے، بوسو، تو چو کنگا زر یا؟ اماں دکان والا کو 40 مگو صاف کی لوگا۔ چو تو 40 نہ ہونا؟ گوشت 40۔ درد من گوشت 40، اے 40 کلدار پد کر۔ من گوشت 40 من شوت گاستے۔ من کیا کم میں آتا تک قرآن نے۔ ہاں، ذرا چلے نو۔ ہاں۔ اے زر تو رسوا کت گشت کر چاہے۔ من ہم گوشت کہ 40 دکان والا وگو 40 من شوت۔ تو سر با دکان والا ہی، اے 40 کلدار یا گوشتا، 40 کلدار، 40 کلدار نمونه نہ تو گوشت۔ چار دقیقہ، 4 دقیقہ 40، چار، چار، بچا یکی، دو، سے، چار۔ 40 کلدار نہ؟ یا، 40 لالا۔ گوشتی، ایشن جن 40۔ 40 نہ، ما قربان نمونه جا، گوشت کہ 40 کلدار، 40 کلدار۔ چار دے گو 40 کلدار، ہو۔ 40 کلدار؟ ہو۔ ہو۔ شیر کجے؟ گو شیر کجا بو مائے کا کوئی اچی، اچی شیر۔ تو مجھے کو دا؟ ہاں، کو دشی آؤ۔ تیار شی دارا جلدی را دے۔ زر داتا بدل نہیں پتا۔ نہیں، منا گوشے دارا جلدی را دے، ہم تئی متا بو۔ زوا۔ ہم چائے اتکنے۔ ہاں۔ میں چائے مار دے جلدی، سردار دے جلدی۔ ارے، میں کو دانے۔ آؤ، ہم کر لانگو۔ مرا مانگو، بیا بارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں، ہر کجا ئے وشیانی منگیراں بات ئے۔ اے قصہ 40 کلدار۔ اے بلال برکت ئیگا، شمارا چو لگے وتی کمنٹس اللہ مارا بدیے۔ السلام علیکم گلیں چاروکاں، من آں اکبر بادشاہ۔ او ما شمئے لاکھ لاکھ منتواراں کہ شما مارا اے حدا سر کتا، مارا او عزت بخشتا۔ ما درستا چہ پیسر شکر گزاراں وتی لاڈکیں گوارے زینب اسحاق ءِ کہ منا چارگا ایں، منی فلم ءَ پسند کنگا ایں، لائک کنگا ایں۔ ما درائیں گوارانی منتواراں کہ منا پسند کنگا، منا چارگا، منا لائک کنگا، خاص کر زینب اسحاق ءِ ما لاکھ لاکھ منتواراں۔ و ما درستیں بلوچ قوم ءِ منتواراں و ہرچ کنڈیا بلوچ قومے ہستیں، آ گل و شادان بباتاں و وشی آئی ءِ پاداں بچکاتاں و منتواراں۔ سلامت بات۔ سلامت بات۔